ھۆرمەتلىك ۋەتەنداشلار، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2019-يىل 12-ئاينىڭ 11-كۈنى، ھەپتىگە چارشەنبە. بىز يۇقىرىدا پىرېزىدېنت ترامپنىڭ كىشىلىك ھوقۇق كۈنى ياكى يىلى مۇناسىۋىتى بىلەن ئېلان قىلغان ئۇقتۇرۇشىنى، شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ شۇنىڭغا مۇناسىۋەتلىك ئېلان قىلغان باياناتىنى كۆرۈپ ئۆتتۇق. ھەر ئىككى بايان پىكىرنىمۇ پىرېزىدېنت ترامپنىڭ نۇتقىدا ۋە مايك پومپېئونىڭ باياناتىدا ئوخشاشلا دۇنيا كىشىلىك ھوقۇق خىتابنامىسى تىلغا ئېلىندى. شۇڭا ۋەتەنداشلارغا بۇنى قىسقىچە، بەك ئىخچام بىر ھالدا يەتكۈزۈشنى لايىق تاپتىم. لېكسىيە ۋەتەنداش، بۇنى نەدىن ئالدىڭ دېسەڭلار، مانا كىتاب. بۇ 90-يىلى 10-ئايدا سىچۈەندە خىتاي تىلىدا نەشر قىلىنغان دۇنيا كىشىلىك ھوقۇق قانۇنى ۋە نىزامنامىلىرى مەجمۇئەسى. مۇشۇ كىتابتىن ئالدىم، ۋەتەنداشلار. قىسقىچە مەن سىلەرگە بۇنى لېكسىيە شەكلىدە تونۇشتۇرىمەن. دۇنيا كىشىلىك ھوقۇق خىتابنامىسى. 1948-يىلى 12-ئاينىڭ 10-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا ماقۇللانغان. ئىنسانىيەت ئائىلىسىنىڭ بارلىق ئەزالىرىنىڭ ئۆزىگە خاس قەدىر-قىممەت ۋە باراۋەرلىك ۋە ئۆزگەرمەيدىغان ھوقۇقلىرىنى ئېتىراپ قىلىشنى، دۇنيادا ئەركىنلىك، ئادالەت ۋە تىنچلىقنىڭ ئاساسىي ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىشنى نەزەرگە ئېلىپ، كىشىلىك ھوقۇققا سەل قاراش ۋە ھاقارەتلەشنىڭ ياۋايىلىق ۋە زورىۋاللىققا تەرەققىي قىلغانلىقى، ياۋايىلىق ۋە زورىۋاللىققا تەرەققىي قىلغانلىقى، بۇ زورىۋاللىقنىڭ ئىنسانىيەتنىڭ ئەخلاقى ۋە ۋىجدانىنى بۇلغىغانلىقىنى نەزەرگە ئېلىپ، بەلكى ھەر بىر ئادەم سۆز، پىكىر ۋە دىنىي ئېتىقاد ئەركىنلىكىدىن بەھرىمەن بولىدىغان ۋە ۋەھىمىدىن بەھرىمەن بولىدىغان ۋە ۋەھىمىدىن ۋە ھاقارەتلىنىشتىن خالاس بولىدىغان بىر دۇنيانىڭ يېتىپ كېلىشىنى نەزەرگە ئېلىپ، كىشىلىك ھوقۇقنىڭ ئادەتتىكى خەلقلەرنىڭ ئەڭ يۈكسەك ئارزۇسى ئىكەنلىكىنى جاكارلايمىز. بىرىنچى ماددىسى. ھەر بىر ئادەم تۇغۇلۇش بىلەنلا ئەركىندۇر. قەدىر-قىممەت ۋە ھوقۇق جەھەتتە باراۋەردۇر. ئۇلار ئەقىل ۋە ۋىجدانى بىلەن بىر-بىرىگە قېرىنداشلارچە مۇئامىلە قىلىدۇ. ئىككىنچى ماددىسى. ھەر بىر ئادەم مۇشۇ خىتابنامىدا ئېلان قىلىنغان بارلىق ھوقۇقلاردىن، ئەركىنلىكتىن سالاھىيەتلىك بەھرىمەن بولغاندا، ئىرق، رەڭ ئايرىمايدۇ، جىنس ئايرىمايدۇ، تىل ۋە دىن، سىياسەت ئايرىمايدۇ. يەنە باشقا كۆز قاراشلار ۋە دۆلەت تەۋەلىكى ۋە ئىجتىمائىي كېلىپ چىقىشى، مال-مۈلكى ۋە قەيەردە تۇغۇلغانلىقى ۋە يەنە باشقا سالاھىيەت پەرقلىرىنى ئايرىمايدۇ. ئۈچىنچى ماددىسى. ھەر بىر ئادەم ھاياتلىقتىن، ئەركىنلىكتىن ۋە بىخەتەرلىكتىن بەھرىمەن بولىدۇ. تۆتىنچى ماددىسى. ھەر قانداق ئادەم قۇل قىلىنماسلىقى، قۇللۇق ئەمگىكىگە سېلىنماسلىقى، ھەر قانداق شەكىللىك قۇللۇق تۈزۈم، قۇللارنى ئېلىپ سېتىش چەكلىنىدۇ. ئۇيغۇرلارنىڭ ھازىرقى تەقدىرىگە سېلىشتۇرۇپ كۆرۈڭ، ۋەتەندىشىم. بەشىنچى ماددىسى. ھەر قانداق ئادەمگە تەن جازاسى بېرىلمەسلىكى، ۋەھشىيلەرچە ئىنسانىيەت قېلىپىدىن چىققان ھاقارەتلەش خاراكتېرلىك مۇئامىلە قىلىنماسلىقى ياكى جازالانماسلىقى لازىم. ئۇيغۇرلارنىڭ ھازىرقى كۈنىگە سېلىشتۇرۇپ كۆرۈڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. توققۇزىنچى ماددىسى. ھەر قانداق ئادەم ئىختىيارىي قولغا ئېلىنماسلىقى، نەزەربەند قىلىنماسلىقى، سۈرگۈن قىلىنماسلىقى لازىم. دۇنيا كىشىلىك ھوقۇق خىتابنامىسىنىڭ تارمىقى. بىرىنچى، ئىقتىساد، جەمئىيەت، مەدەنىيەت ھوقۇقى خەلقئارا ئەھدىنامىسى. 1966-يىلى 12-ئاينىڭ 16-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا ماقۇللانغان. بىرىنچى قىسمى، بىرىنچى ماددىسى مۇنداق يېزىلغان: بارلىق خەلقلەر ئۆز تەقدىرىنى ئۆزلىرى بەلگىلەش ھوقۇقىغا ئىگە. چېكەت. ۋەسسالام، بىر جۈملە تۈگىدى. بارلىق خەلقلەر ئۆز تەقدىرىنى ئۆزلىرى بەلگىلەش ھوقۇقلىرىغا ئىگە. ئۇلار بۇ ھوقۇقلارغا تايىنىپ، ئۆزلىرىنىڭ سىياسىي ئورنىنى ئەركىن بەلگىلەيدۇ ھەمدە ئۆزلىرىنىڭ ئىقتىساد، جەمئىيەت ۋە مەدەنىيەت تەرەققىياتىغا ئەركىن ئىزدىنىدۇ. دۇنيا كىشىلىك ھوقۇق خىتابنامىسىنىڭ ئىككىنچى تارمىقى، پۇقرالار ھوقۇقى ۋە سىياسىي ھوقۇق خەلقئارا ئەھدىنامىسى، 1966-يىلى 12-ئاينىڭ 16-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا ماقۇللانغان. بىرىنچى ماددىسى، بارلىق خەلقلەر ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقلىرىغا ئىگە. قالغان يەرلىرى بىرىنچىسىنىڭ كىرىش سۆزى بىلەن بۇنىڭ كىرىش سۆزى ئوخشاش. بىرىنچى جۈملە، بارلىق خەلقلەر ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقلىرىغا ئىگە. ئۇلار بۇ ھوقۇقلارغا تايىنىپ، ئۆزلىرىنىڭ سىياسىي ئورنىنى ئەركىن بەلگىلەيدۇ. مانا بۇ ھەر بىر بەندىنىڭ، ھەر بىر ئادەمنىڭ، ھەر بىر مىللەتنىڭ، ھەر بىر قەبىلە ئايماقنىڭ ھەممىسىنىڭ ھوقۇقى نېمە؟ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەيدۇ. بۇلار بۇ ھوقۇققا تايىنىپ، ئۆزلىرىنىڭ سىياسىي ئورنىنى ئىختىيارىي بەلگىلەيدۇ. بىر ئىنسان ئۈچۈن يەنە بۇنىڭدىن ئارتۇق ھوقۇق بولامدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ گەپ ئەمەلىيلەشتۈرۈش. كىم ئەمەلىيلەشتۈرىدۇ؟ مانا ھازىر شياڭگاڭ خەلقى بۇنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن كۈرەش قىلىۋاتىدۇ. ھەمدە ئۆزلىرىنىڭ ئىقتىساد، جەمئىيەت، مەدەنىيەت تەرەققىياتىغا ئىزدىنىدۇ. مانا بۇ بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ كىشىلىك ھوقۇق كۈنىدە ئېلان قىلغان ئۇقتۇرۇشقا مۇناسىۋەتلىك دۇنيا كىشىلىك ھوقۇق خىتابنامىسى. شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بايانات ئېلان قىلغان ۋە باياناتىدا تىلغا ئالغان دۇنيا كىشىلىك ھوقۇق خىتابنامىسى. يۇقىرىدا كۆردۈڭلار، ھەممىسىدە شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى. شۇنداقلا بۇ قېتىم يەنە ئامېرىكا قوشما شتاتلىرى دىنىي ۋازارىتىنىڭ ۋالىيسى، مەملىكەتلىك دىنىي ۋازارەتنىڭ ۋالىيسى براۋنبەكنىڭ دىنىي ئېتىقاد ئەركىنلىكى توغرىسىدا سۆزلىگەن سۆزلىرى. بۇ قېتىمقى ئۇلۇغ بىر كۈندە، يەنى 12-ئاينىڭ 10-كۈنىدە، كىشىلىك ھوقۇق كۈنىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بەلگىلىگەن خەلقئارا كىشىلىك ھوقۇق كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت رەھبەرلىرى پىرېزىدېنت ترامپ، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو يۇقىرىقىدەك سۆزلىدى. ئەمدى يۇقىرىدا بىز بىر كەلىمە ۋەزىيەت دېگەن ئىدۇق. شۇ ۋەزىيەتكە مۇناسىۋەتلىك لېكسىيە ئاڭلايسىلەر، ۋەتەنداشلار.